وشیں چون بیگاہے، موسم وشیں چون بیگاہے، بلکیں سیلیا درکائے۔ تو گوں ہمسریں دزگوارا درکائے مدام بازارا۔ دوشی اشکتا سک گریتا، ارساں گوں منا نازینتا، باریں کئی دلے سوکا تو، درنیائے گسے توکا تو۔ عشقے داما دل کئی کپتا، ارواہ سچنا کئی سرپتا۔ دیریں مئے وداریگیں دل، دوریں مئے گوشے ہر منزل۔ دنیا ءَ وپاداری نیست، مرچاں سنگت و یاری نیست۔ دوداں پرشتگاں دنیائے، سیلا ساعتے تو بیائے۔ انگا نیائے تو دیدارا، دردی کو جنک سک مارا۔ راشد یکے ناما تو، عشقے کپتگے داما تو۔ واہ۔ مہربانی، مہربانی۔ اوکے راشد، اوکے، من گڑا روگاں، بزوری تئی انعام ءَ، ہو۔ مہربانی، مہربانی۔ آو راشد، ترا 500 بداں داتے۔ آو یار، شے منا سنگتا دیر چنیا گوشتا کہ شعری منی واسطہ بلے، یہ بیچاری من گلوکاریا دئینے گوشی۔ گو شعر نے شعری من لکھی۔ منا شے انچیں شعری بلے، من ترا زر مردیں شعری وطن سرا لکھے یا جنکی سرا لکھے۔ گو شعر وطن سرا لکھی باریں، یہ واسطہ در گیجی یکی۔ او نو ما نو می گپی جتا، نو می شما چی زر رکم بتون دا۔ تو لوٹے کہ تئی شعر گلوکار بجنا؟ او مشی گلوکاری بجنی، بلے گلوکار دو لالچیاں مرچاں۔ زر لوٹاں، مطلب پرستاں۔ تئی شعر بجنا چو کیٹو سگریٹ کا مشہور بے۔ ہاں، ہاں۔ او تو گڑا وڑے بکنائینے نا، ما شعر بلے ہمیں 500 ترا آ مردا دا۔ ہاں۔ ایشا تو دے منا۔ ہاں۔ ما دینیا گلوکار۔ او۔ مزہ مکن، منی نام پدا گیگاں۔ او۔ گڑا بدے یا پرگی مردم جانتے او بلے۔ دائینے۔ ہاں، ہاں۔ او۔ گڑا کدی پدا جانتے؟ کیسٹ شما کہیں دو سے روچا بعد۔ ہاں۔ تئی شعر ما دائینگوں۔ انشاءاللہ گڑا بگو بیجانے گو ترا زر مر ٹیں دائینگوں بگو ماؤں۔ او پر تو اے 500 کا بدے بلے بیئر شیئر وا۔ ہاں۔ او۔ شریں گڑا شیا بدے، بگو من شعر بلے لازم بیجنے۔ او بلے مشہور کن تو شے چو کیٹو سگریٹ کا مشہور بی مردم۔ ہاں، مشہور بی۔ سگریٹ تو مشہور بی۔ ہاں، ہاں۔ آؤ گڑا ما روگا ہیں۔ روے۔ آؤ۔ اللہ میارے گڑا شعر لازم بدیے ہو۔ آؤ، بے فکر۔ بے فکر، بے فکر، لازم بدیے تی بلے۔ بے حال مبے۔ بیا دا دمے بالات کنے۔ گڑا نیم کن 500 دیگا۔ بلے 500 ابری کیسگ ءَ دم کن، پیسر نیمی کنے۔ پار کتا تو زر واسطہ، زر پہ تو چم نئیتا۔ صبر کن، زر کلا کتا صدگی دہیں، تی چاہ پانا دہیں، ترا بے ہچ نہ کہیں۔ صدگی چیا؟ 250 کلداراں تو پدا شروع بوتے تے حرکتا نیم نیم۔ منی ہیال تو 250 گپ نہ جتا، درسیں گپ من جتگاں۔ ترا من 250 کلدار دیں۔